ميهڙ جي نياڻي امي رباب جي والد ۽ ٻن گهرڀاتين جي قتل ۾ ملوث روپوش جوابدارن جي گرفتاري پوليس آپريشن شروع ڪري ڇڏيو آهي. M P A Sardar Khan Chandio جي گهرن تي پوليس طرفان چڙهائي ڪئي وئي آهي. سردار خان چانڊيو چيو آهي ته جوابدارن سان اسان جو ڪو به واسطو ناهي، پوليس بنا جواز گهرن تي چڙهائي ڪئي آهي. ميهڙ جي نياڻي ام رباب جي والد ۽ ٻن گهرڀاتين جي قتل ۾ روپوش جوابدارن مرتضيٰ ۽ ذوالفقار چانڊيو جي گرفتاري لاء حيدرآباد ۽ لاڙڪاڻو جي ڊي I Gs جي اڳواڻي ۾ پوليس جو ميهڙ ۽ قمبر جي جابلو پٽي ۾ سرچ آپريشن شروع ڪري ڇڏيو آهي. پوليس قمبر ۽ گرتل وارن علائقن ۾ M P A Sardar Chandio جي گهرن تي ڇاپو هنيو آهي جنهن دوران گهرن تي تلاشي وٺي پوليس ملازمن کان پڇا ڳاڇا ڪئي آهي پر اڃا تائين ڪا به گرفتاري عمل ۾ نه آئي آهي. هن M P A Sardar Khan Chandio چيو آهي ته پوليس اڻ ڌري ناهي رهي، بند ڪمرن ۾ هدايتون وٺي گهرن تي چڙهائي ڪئي وئي، اسان کي سياسي بنيادن تي ڪيسن ۾ ڦاسايو پيو وڃي، جوابدارن سان اسان جو ڪو به واسطو ناهي. سردار خان چانڊيو چيو ته بنا جواز پوليس جي گهرن تي چڙهائي خلاف قانوني ڪارروائي جو حق رکون ٿا، سموري معاملي کان پارٽي قيادت سان آگاهه ڪري ڇڏيو آهي. هن چيو ته سنڌ ۾ ڪيترائي اشتهاري روپوش آهن، سڀني اشتهارين خلاف اهڙا قدم کنيا وڃن. ٻئي پاسي نياڻي ام رباب جو چوڻ آهي ته آء جي سنڌ سان گذريل ڏينهن ملاقات ڪئي، آء جي سنڌ کيس ٻڌايو هو ته بااثرن جوابدارن جو پتو پئجي ويو آهي. ام رباب چيو ته گهرڀاتين جي قتل ۾ سردار خان چانڊيو ملوث آهي، سردار خان چانڊيو قانون کان ڪيترو ڀڄندو، جوابدارن جي گرفتاري لاء آخري دم تائين وڙهندس.